پشتی 8 ماهان که دونالد ترامپ جارکدن و سروک امریکا هات البجارتن یکم هفدیتنا دنالبیناوی و سروک کماری ترکیه دا انجام داده. دیوان 8 ماهین چویی دا ترکیه حولک گلکی زیده دا داکو او هفدیتن پیگواره لی موحید ندهات داین. آخر هفدیتنا اردوغان و ترامپ لکوشکا سپی بر ریوا دچه و تسیره وی هفدیتنی لسر مجارا سوریه و روژاواجی او geleki zede be. Trump'la masaya yumruk vurmaya falan hiç gerek yok. Oturup İsrail'in soykırımcı olduğunu, bebek katili olduğunu, işgalci olduğunu söylesin ve hür dünya dediğimiz dünyanın هان پشتگیری اسرائیل نکه بسه و دمه امیوی برزداری پیشوازی بکن و جیره بدن چپکان بدلو جان سپاسیاوی بکن. ده آجنده اردوغان دا gelek مجارهنه. به تایبەتی گەشەدان ڕۆژهەڵاتە بەهرا سپی مەژارا غەزە و فلیستینێ و هەلبەت چاواییە پێشەڕۆژە سووریە وێ دەvê civînê da bêne guftugûkirin. Plana Amerika ya ji bo Sûriye çi ye û hesede û rêveberiya Rojava ew ê ber bi kuva biçe dê hinekî di vê hevdîtinê da eşkere bibe. براستی ناورک آخافتناوان ام پرزیده نزانن ام نسر وقتی ناورک آخافتناوانن لی ام یا دزانن کو یعنی نزدیکیتی اردوان روجاوا نزدیکیتی نکی مخابم به دوستانی و ارینیه مرد یا کاره به درحتی کاره به مسئله بیشه پیوسته حقوقا براتیا هزار سالی بهتر راست کردن او حقوق نه راست کردن تشاره سرکی تب ترامپ راجبگری نابه تب پوتین راجبگری نابه تب اروپا استراتژیگری نابه چهار سری اوه کو به هفرارونه به هفرار به میشه چهار سری بریاکو اردوغان بچه امریکا سروک جهپی اشکره کرد که اردوغان گره ترامپ لستنبول کریه میوان و جه خواستیه دا هفدتینک دناوراوی و ترامپ دا انجام بده و گوتیه ترکیه آماده دا 300 بالفرین بوینگ جی بکره. جهپه ویکی وکه برتیلک سیاسی به ناف دکه و رخنه دکه. Suriye'deki halkların birlikte karar تشتغل سوريا بي دي في بي هي اوا دا قالين سوريا بخوا رونين وسيستم كيدينن نا امريكا دبا نا بتركيا دبا دبل سوريا خلق ور بخوا برياري بدا بويه كنابه قوت بدل لكسكي بكي وبيجي اشتيهات دويدا ميدا قروش لهوليا هي نوع علوي راسي إريشان هاتنا هسانا قوتو بيجي ورن شكر خدينن لي دبراكتيك دا أو قاسي هسانينا لهيلادن دنا برا أمريكا أو تركيا دا نارينن جالك جداهنا دمجارا سوريا دا ترامب أو بالافران بفروش أردوغانو ويبشينا ده سردما یکم یا سروکاتیا ترامپ دا ترکیه زرارک مزندید. پیوندی هاتبون آستا قطبونه و سزاین گران آبوریا ترکیه فلج کربو. نه اردوغان دخوازه هماهنگی که خورد دگل ترامپ دینه دا هم لسوریه دست ترکیه به حزب به و هم جی کریز و قیران نافخه به سیاوه دست بکا نو جهسکر اردوغان دا کهون. لی او هفدیتن ده انجامی دا و ده پراتیکی دا او به دل اردوغان به یا نه ده دمین پیشتاوی دیار ببه. رامین سترک، روداو، استانبول.